ها سارو ئي ساراهه ۾ قرآن آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. سارو ئي ساراهه ۾ قرآن آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. چئو ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. سارو ئي ساراهه ۾ قرآن آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. ڪير چوندو سبحان الله. عاشقو شعر ٻڌجو. ڇا منهنجي آقا جو شان آ. هڪ اشاري سان ٻه ٽڪڙا چنڊ ٿئي. هڪ اشاري سان ٻه ٽڪڙا چنڊ ٿئي. هڪ اشاري سان ٻه ٽڪڙا چنڊ ٿئي. سائين ڇا ڪري سگهندو ڪو هي انسان آ. سني هٿ کڻي ڪري ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. هي سارو ئي ساراهه ۾ قرآن آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. هي ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. چئو سبحان الله. واه واه اهو شروع وارو ڊلي رکين جيڪو لائيٽ ڊلي هو اوڏو وارو بند ڪري مڪسر وارو ڊلي چئو سبحان الله فواد ٿورو اسپيڪر کان هڪ سائيڊ ٿي جا فواد ڀائي ها ٿورو اسپيڪر اسپيڪر کان هڪ سائيڊ هيڏانهن اسپيڪر جي منهنجي لائين ڪليئر هجي تان هيڏانهن ٿيو هيڏانهن هيڏانهن ماشاءالله وڏي مهرباني چئو سبحان الله ڪريم آقا جا ڪيترا احسان اسان تي پر شاعر هڪڙي احسان جو ذڪر ڪيو آ اگر اها ڳالهه دل کي لڳئي ته هٿ کڻي ڪري چئجان سبحان الله ها ڪو نه ٿيون بدلن اسان جون صورتون سبحان الله. ڪو نه ٿيون بدلن اسان جون صورتون ڪو نه ٿيون بدلن اسان جون صورتون. ها هي به مرسل جو ادا احسان آ. پوء ڪير چوندو ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. سارو ئي ساراهه ۾ قرآن آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. هي ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. واه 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 سبحان الله حضرت موسيٰ به الله جو نبي آ حضرت موسيٰ به وڏي ڪمالات وارو نبي آ حضرت موسيٰ جو مقام ڇا هو جو ڪوه طور جبل تي وڃي ڪري رب سان ڳالهائيندا هئا اوهان به ڳالهايو يار رب سان ڳالهائيندا هئا. هڪ ڏينهن حضرت موسيٰ عرض ڪئي، منهنجا مولا! مون کي پنهنجو ديدار نصيب فرمايو. ته رب جي طرفان جواب عطا ٿيو، اي موسيٰ! تون ديدار نه ڪري سگهندين. حضرت موسيٰ بارها عرض ڪيو، مولا! ديدار ڪراء. اي موسيٰ! تون ديدار هرگز نه ڪري سگهندين. حضرت موسيٰ جي بارها اصرار تي نه رب ڪريم نور جي تجلي جو هڪ ذرو ڪوه طور جبل تي اڇلايو. ان نور جي تجلي جي تاب ايڏي ته تکي هئي، حضرت موسيٰ ان تاب کي برداشت نه ڪري سگهيا، پاڻ الائي ڪيتري ڏينهن تائين بيهوش رهيا. هن ڳالهه کي هتي لاڪ هڻي ڇڏو. هاڻي ستاويهين رجب جي رات آ. رب ڪريم جبريل کي حڪم فرمايو، اي جبريل! جي رب جليل! اکي وڃ قاصد يار the درڙي کون کڙڪاوين هولي هولي. متان نندر ہووي میݙے دلبر کوں جڳواویں ہولے ہولے۔ جݙاں نندروں یار سجاڳ تھیوے الواویں ہولے ہولے۔ پچھے حال حویلہ شاکر دا سݨواویں ہولے ہولے۔ هاڻي ڪير سمجهي ڪير نه سمجهي، ڪليم الله چوندا آهن حضرت موسيٰ کي. بلڪل توجه مون ڏي، جڏهن هٿ کڻان اوهان چوندؤ سبحان الله. طور تائين طور تائين منزل ڪليم الله جي. ٺيڪ آهي. طور تائين منزل ڪليم الله جي پر محمد پر محمد عرش جو مهمان آ. سني هٿ کڻي ڪري چوندو ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ پر محمد عرش جو مهمان آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ. ڇا ته منهنجي مصطفيٰ جو شان آ.